السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ کݨک کوں ݙیہدے پھردے ودے ہاسے۔ اساں کیہا تہاݙے نال 2 منٹ گفتگو چا کروں۔ میں ممتاز طارق کیوں ہاں؟ ممتاز احمد میݙا ناں ہے۔ طارق میں اس واسطے ہاں کہ میں سرائیکی زبان دے وچ شعر و شاعری وی کریندا۔ لہذا دوست ٻہوں سارے آہدے ہن کہ تساں اردو دی بجائے سرائیکی زبان کوں پروموٹ کرو، اے سرائیکی زبان دا تہاݙے اتے حق ہے۔ تے میں انہاں دی ایں ڳالھ نال اتفاق ہی کریندا۔ ہݨ ایویں ہے کہ کہیں ویلے ویڈیو دی نوعیت دے مطابق فیصلہ کریسوں کہ اردو وچ بݨائی ونڄے یا اے سرائیکی وچ بݨائی ونڄے۔ فصل ݙیہدے ودے ہاسے، انہاں تے جڑی بوٹی مار سپرے کیتے سے۔ تے اساں کیہا ݙیکھوں، جائزہ گھنوں، کجھ گھاہ ایویں تھوڑا تھوڑا کتے والا منہ کیتی پئے۔ اڄݨ کل تھئی ہے سپرے، وقت گزرے تھوڑا جیہاں ٹھیک تھی ویسی۔ باقی میں ڳالھ کریندا پیا ہم کہ اساں یوٹیوبر جیڑھے ہیسے، خاص کر راجن پور دے علاقے دے، اے نیم قبائلی علاقہ ہے ساݙا۔ اتھاں کہیں دے ٻنے دے نال ٹپݨ بہت بڑا مسئلہ ہے۔ جھیڑے تھی ویندن، قتل تھی ویندن، توں میݙے ٻنے نال کیوں ٹپی، میݙے ٻال ٻیٹھے ہن، توں لہذا اتھوں کیوں آئیں، کیڑھی نیت نال، غرض نال آئیں؟ شوٹنگ میتھڈ دے وچ ساکوں بڑا پریشانی ہے۔ اتھاں جے جیڑھا دھنتر آدمی ہے، اوندے کوں جیلے کیمرہ ظاہر کرو، ایویں سمجھو بندوق چا کڈھی ہے، اوندی بولتی بند۔ جے جیڑھا الاوݨا جوان ہے، کچہری محفل دے وچ الیندے، ٻٹاں مریندے، کیمرہ نکلسی یا اوندی ہوا نکتی ویسی۔ مطلب ہے، تھوڑا جیہاں براڈ مائنڈڈ لوگ جیڑھے پاسے رہندن، خاص کر اپر پنجاب والے پاسے، اتھاں مطلب کوئی خاتون ویندی وی پئی ہے، تساں انہاں نال ڳالھ ہی کر سڳدو، بہتر سمجھسی، او ڳالھ کریسی نہ کریسی تاں ویسی پئی۔ اوندے اتے اے کائنا تھیسی ٻیا کوئی آ تاں ݙانگ مار ݙیوے، مائی دے نال الایا کیوں یا مائی دے کولوں کیوں تھئیں۔ میں تاں کوئی ڳالھ، اݙے دے اتے ہک بندہ کھڑا، نوکیا 1100 فون چاتی۔ او ایویں فون جھلی نمبر ملیندا کھڑا۔ تھوڑی دیر دے بعد تریمت دراٻا مار تے اے جوان موبائل نال میݙے فوٹو کڈھیندا پیا۔ او پچھے جیڑھے توں میں ودے ہونوں، اڳ پچھا نہ ٻڳ پچھا، تریمت دے اڳوں ہیرو بݨݨ یا معاشرے اچ ہیرو بݨݨ دی نیت نال انہیں جوان کوں سٹے سجا۔ او شودا پٹیندا رہ ڳیا، مرو میݙی ڳالھ سݨو، ڳالھ ہی نہ سݨی۔ ہاں، جیڑھے ویلے تھک پن کٹ کٹ کراہیں، او شودا کپڑے چھنڈ اٹھی کھڑے، اوں آکھیا، مرو ݙیکھو ہاں، ایہو موبائل فوٹو بݨیندا ہے۔ پچھے ودے ہن، ہک ٻئے کوں آہدے، بھائی یار، اے تاں بغیر کیمرے والا فلانا موبائل ہے۔ مطلب، اساں ہک ایسی سوسائٹی دے وچ رہندوں۔ تہاکوں اپریشیٹ کرݨا چاہیدا ہے کہ اگر اساں اتھوں والے لوگ وی، ایندے باوجود وی، اتنی احتیاط کرݨ دے باوجود وی کامیاب تھی ویندوں، تے یقیناً ساݙی اچیومنٹ ہے۔ میں اپݨے علاقے دے کجھ ہک ݙو یوٹیوبر کوں ݙیہدا رہیا نا، تے انہاں کوں خاص دلچسپی میݙی اے ہے انہاں دے ݙیکھݨ اچ کہ علاقائی ٹیلنٹ ہے، اگر او کامیاب ہن یا اچھا کم کریندے پن، او ساݙے واسطے باعث فخر ہے، لیکن شرمندگی تھیندی ہے۔ او ہک ٻئے دے پچھوں لڳے کھڑن، او ٻیا بݨیسی، او ٻئے دے اتے ویڈیو، او ٻیا بݨیسی، او ٻئے دے اتے ویڈیو۔ او گلہ کریسی، او صفائی ݙیوݨ ہوسی۔ ولا کوئی 40 دفعہ آکھ چکن جو ساݙی اے چھیکڑی ویڈیو ہے۔ 10 10 منٹ ویڈیوز دے وچ روسن، کلمہ پئے پڑھسن، قرآن دیاں قسماں پئے چیسن، ایں نہیں ایں ہے، ایں نہیں ایں ہے۔ مرو، چھوڑݨی ہے تے چھوڑ ݙیو، کرݨی ہے تے جوانیں آلی کار کرو۔ کوئی چٻل کوئی مریندے ہیوے، اوندے تے قائم تے رہو۔ نہ۔ تریجھے ݙینہہ ولا ویڈیو آئی کھڑی ہوسی، او آخری ویڈیو آکھݨ دے بعد، کیونکہ ایݙو روٹی پاݨی بند تھی ویندا نا، او اساں چھوڑݨ تے نہیں سے چاہندے۔ تے پچھے مرک آئے ہن، فلانا دوست آ ڳئے، ساݙے ویور، ساݙے سبسکرائبر، جو ویور ہی آکھݨ نہیں ݙاہندے، سبسکرائبر ہی آکھݨ نہیں ݙاہندے، او آ ڳئے، انہاں ساکوں مجبور کیتے، انہاں کہ ویڈیو بݨاؤ، تساں اے نہ کرو، اے اپݨا فیصلہ واپس گھنو۔ لہذا اساں اے فیصلہ واپس گھندے پیوں، ولا ویڈیو ٹھکا۔ علاقے دا ماݨ بݨو، علاقے دا ناز بݨو، پازیٹیو سوچ رکھو، پازیٹیو چیزاں وسیب کوں ݙیو۔ مہربانی کرو۔ ٻیا ہک میݙا دوست ہے، اوں کوں 300 دے قریب سبسکرائبر تھئے پن چینل تے، کل اوں خیر نال ݙاتری چا پھیری اوں تے وت ٻیا چینل بݨ ڳئے۔ تے ہݨ آکھے میݙا آخری چینل ہے، آخری کوشش ہے، تساں کوآپریٹ کیتا ٹھیک ہے، نہ تے اساں وت ایں فیلڈ کوں چھوڑ ݙیسوں۔ اچھا، کیا میں اوں دوست کنے پچھساں کہ کیا توں جیڑھا او ݙو یا ترے آہدا پیا پنجواں چینل ہے، پنج چینل جیڑھے تیݙے ناکام تھئن، انہیں دے جیڑھے وجوہات ہن، انہیں کوں ݙیکھݨ سمجھݨ دی کوشش کیتی کہ میں کامیاب کیوں نہیں تھی سڳیا؟ اچھا، کامیاب نہیں تھیا تاں جیڑھیاں غلطیاں ہن، کیا انہیں کوں ٹھیک کر کے توں آئیں فیلڈ دے وچ؟ اگر ٹھیک کر ڳئیں تاں ٹھیک ہے، اگر ٹھیک نہیں کر سڳیا توں پنج کیا، توں 25 چینل بݨا، کامیاب نہ تھیسیں۔ میں دعا گو وی ہاں، میݙا تعاون وی اوں بھرا دے نال ہے پیا۔ اوندے چینل دا ناں ہے فاروق خان، فاروق خان۔ اونکوں سبسکرائب وی کرو، اونکوں ٹائم we ݙیو۔ اے ڳالھ اے ہے کہ اگر او نوجوان، ہݨ تک تساں اونکوں ݙیہدے رہ ڳیو، اگر او نوجوان نے کوئی ہینکی پھینکی کیتی، کوئی چنڳا کم نہیں سی کیتا، تاں میں نہیں سفارشی ہوندا۔ اگر اوں ٹھیک ویڈیوز، اچھا اچھا ویڈیوز تہاکوں ݙتین، تاں اوندی اپریسیئیشن بݨدی ہے، تاکہ او ہک خوبصورت اضافہ تھیوے ساݙے علاقے دی سنڄاݨ بݨے، پہچان بݨے۔ میکوں اجازت ݙیسو۔ Thank you very much. اللہ حافظ۔